بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور اگر تساں ساݙے ایں چینل تے نویں وے تاں ساݙے چینل کوں لائک کریسو، کمنٹس کریسو، چینل کوں سبسکرائب کریسو۔ جناب، تہاݙا اپݨا چینل جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاݙی آواز، میݙی آواز، پورے سرائیکستان دی آواز۔ سرائیکی سوشل میڈیا ایوارڈ شو، جیندے وچ پاکستان دے نامور گلوکار، فنکار، سرائیکی وسیب دے نامور آرٹسٹاں دی شرکت۔ اور ایں موقع دے اتے ملک پاکستان دے فنکار، گلوکار تہاݙے سامݨے موجود ہن۔ اور نمبردار کوں سرائیکی سوشل میڈیا ایوارڈ ݙتا ویندا پئے۔ اور سرائیکی وسیب دے نامور گلوکاراں دی بھرپور شرکت۔ سرائیکی سوشل میڈیا ایوارڈ شو۔ خواتین و حضرات، مکمل ایوارڈ شو تساں ݙیکھسو۔ ایندے وچ سرائیکی وسیب دے نامور لوگاں کوں اور سرائیکی وسیب دے فیمس سوشل میڈیا دے سٹاراں کوں ایوارڈ۔ ساݙا خاص طور پر زبان قلم دی سیوا واسطے ڈاکٹر صاحب۔ مار گھتئی شالا جند جیویں او یار۔ تینوں ہی رہ ڳیا جڳ تے جیوݨ دا۔ ہݨ اپݨے دشمن بݨ ڳئے ہن۔ اوئے پھٹ جگر ڳئے نہیں سلوݨ۔ میں اوندے بھریندے ڈھے پیا۔ تینوں ہی رہ ڳیا یار اٹھیوݨ دا۔ ݙس آپ نجو دے کیا رہ ڳئے، او ہک زہر پیالہ پیوݨ دا۔ کوئی چولے تے سیپ ہووے، کوئی چولے تے سیپ ہووے، اوئے رنگ بھاویں کالا ہووے، اوئے بندہ نیت دا ٹھیک ہووے۔ متھاں جیندی ونگ ترٹ پئی ہے او یار۔ ہے خالی ٻانہہ شالا خیر ہووے۔ کوئی کم نمی اصلوں کر سڳدی، اوئے ہتھ اٹھاندن تاں شالا خیر۔ اڄ میݙا جی ٻہوں ماندا ہے، تے پئے کمبدے ہاں، شالا خیر ہووے۔ دل چور کݙہیں نی کاں ٻولیا، اوئے اڄ ہے کاں کاں شالا خیر۔ اڳ ٻلدی سیکے ہا، اڳ ٻلدی سیکے ہا، تے ٻوہا بند کر گھدا ہئی۔ اوئے میݙا سفر تاں ݙیکھے۔ واہ جو ݙیسن۔